مع الجمعية المغربية للمدن الإيكولوجية أن تستقبلكم في هذا اللقاء الدولي الذي سيكون موضوعه البيئة، ولكن بالضبط الحركية الكهربائية، الموبيليتي إلكتريك. أيها الإخوة الكرام والأخوات الكريمات، بلدنا منذ زمان منخرط في جهود تخص البيئة، وقد توج هذا الاهتمام وهذه الجهود بما سينعقد في مدينة مراكش في مؤتمر اتفاقية الأطراف كوب 22. وكذلك من منطلق سفر دراسي كنظم يعني في الأسابيع الأخيرة بإعاز من الوكالة الألمانية للتعاون الجزائر، وكان موضوعه هو الحركية الكهربائية الموبيليتي إلكتريك. وقد هم هذا السفر عدة جماعات ترابية ببلدنا، حيث تم السفر في البداية في مدينة برشلونة ثم كولون ثم برلين. هذه الخلاصات هي ما سيعرض علينا يعني بعض الخبراء يعني حينئذ. ارتأينا في الجامعة الترابية لأكادير وفي الجمعية المغربية للمدن الإيكولوجية أن نشرك إخواننا وإخواتنا في هذا الجانب، وقصدنا إلى هدفين أساسيين. أولا أن نحسس كل الفاعلين، الجماعات، الإدارات، الخواص، بأهمية استعمال الآليات الكهربائية سواء في تدبير النفايات أو في غيرها. وقد لاحظنا من خلال الفيلم الخطورة التي يمثلها انبعاث الغازات عالميا. الهدف الثاني هو أن نتحرك حسب الإمكانيات أن نحصل على آليات كل جماعة وكل إدارة وكل مؤسسة خاصة أن تحاول ما أمكن أن تصل إلى تطبيق هذا المبدأ باستعمال وبتبني آليات كهربائية. خلال هذا المساء وصبيحة يوم الغد ستلقى عروض تخص هذه الجوانب، وعلى الخصوص الحركية الكهربائية. أتمنى أن يصل هذا الملتقى الدولي إلى أهدافه، وأتمنى لإخواننا الذين جاءوا من مدن أخرى، رؤساء وموظفو هذه الجماعات وكذلك ضيوفنا الأجانب مقاما طيبا في مدينة أكادير. والسلام عليكم ورحمة الله تعالى وبركاته. Un voyage d'études en juillet en Espagne, à Barcelone, et en Allemagne, à Cologne et Berlin. Et la GIZ appuie ces différentes villes qui veulent mettre en place la mobilité électrique. Le projet finira l'année prochaine, mais un nouveau projet sera en cours de développement pour poursuivre cette aide au développement de la mobilité électrique au Maroc. Je suis le conseiller principal de l'IDE, l'Institut pour le développement de l'environnement et de l'énergie. Et nous sommes ici parce que l'IDE travaille avec la GIZ et les communes marocaines, comme Agadir, Marrakech et des autres, sur la mobilité électrique. Et on voit, il y a trois choses qu'on peut dire. La mobilité électrique pour les communes marocaines, c'est une opportunité très importante parce que c'est l'avenir. Les prochains 10 ans, 15 ans, ça c'est quelque chose qui va se développer dans le monde. Deuxième chose, le Maroc, et toutes les politiques que le Maroc est en train de mettre en place, mais aussi le potentiel avec les énergies renouvelables, les mobilités électriques vraiment représentent une opportunité pour le Maroc. Et troisième chose, les communes, bien sûr, c'est l'investissement, c'est le partage industriel entre pays, entre grandes entreprises, mais aussi les communes, les collectivités locales ont un rôle à jouer pour développer le marché localement.
Donc on veut que la mobilité électrique soit quelque chose pour l'environnement, mais aussi pour la population locale. C'est pour ça que les communes sont en train maintenant de réfléchir là-dessus. من بعد تم الاتفاق مع لاميف اللي هي لاسوسياسيون ماروكان دي زيكوفيل باش ينظموا واحد اللقاء تحسيسي للجامعات باش يحاولوا يقربوهم من الأهمية ديال تطوير الحركية بشكل مستدام على باز ديال لي زينيرجي اللي هما غونوفلابل. وكي تشوفوا مجموعة ديال المشاريع اللي هي لونساتها أكادير وعلى حتى مراكش ولا تشاون في هذا المجال، وهادو كامل هما التجارب يسانسكري دون لا بوليتيك لا استراتيجي ناسيونال اللي هي كتحث على لا ريدكسيون ديال ليتيليزاسيون ديال البترول، يعني واستبداله بوسائل طاقية اللي هي نظيفة كالحركة الكهربائية.